ضل هذا بيت آخر البيت نفوت فيه وناخذ الخوه ونطلع. إذا ما دفع ناخذ رسمي. وەڵا نزۆم قیزۆ مێورمە بێ عەم کری بکولم بچینە ناچینە دی دحۆلێ دینێ دبینە نز ئەم ددلی بینە وشتە وەختە خۆی مارە بە بکولێ بچینەوە. وانی خودی کلبه مسئله بگره اگه چی دین تر خبردم. چه؟ زی خوکه تا خیر دونی یکی ترک. یا نزۆنم دۆنیت یاکی ترک. آه نکم صورته گندیو دی دو خستنه. هجمن خبر دوني مير مير جامع نامون العفرين. ئێدا دنو ناسیبە. کرمانج ده یکی کرمانج ملو ببره خیر کار یکی ترک ببه. ناسیبە وا کردنەمە بی منە. نصيب نصيب حاضر مير الجامع هاي حاضر لو هاي حاضر شباب هاي وحدك جي يكي رنتر النظم. یقیزە مقاینەبی مایە و گوڵ ما دەکەن. هەر کەسێکی پێ خۆ. اون تبي تبي دانكتي. چوو بیاف؟ اه دخو كسم ساكن كثير دانكتي نوتتا. نزم قاقلۆخی خۆ نادەسەر. کییە؟ انا رابي رابي جيش الحرقه چوو بیاف؟ لما كوتشكنا البدار نونو والله العظيم. هەرە هەرە ما نزم قیزک جوانە بێ مالە بەها. انا زيت انا رم رابع. بکە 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 بکەرە. حکێ چوو بکە مالێ. مرة يا ختيارة وينك يا ختيارة يا مرة؟ جايين ناخذ حق الزيتونات موسم هذه السنة. زيتون بس زيتون تنانا نادرتنا زيتون تنانا بارد تنانا. احكي بالعربي. ما بعرف عربي. 4000 دولار لازم تدفعيهم غصبا عنك. ليه كوش كواتني سر ما دارن نشتنا وين بارل ما دخول. هدول حق الزيتونات هذه السنة. تنايا بارد تنانا. تنانا بارد تنانا ما في ما في روح. جون شلون تتكلمي لي جون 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 تلكويش تاخذ بقى. ئەوە ساعت چەندە؟ نیرو بێ. جوان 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 الو. ئەلۆ خۆکۆ من لە خۆکۆ من لە خۆکۆ من چا چا هەی؟ أنا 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 مقابل صرخة قلتي أنا بريم أو كنت أنا أو كنت. لە یەوەش یەوەش خۆکۆ من فهم ناکەم خۆکۆ من یەوەش یەوەش دایکە چای چای یەوەش ئەوەنە چی بێ ئەوەنە چی بێ یەوەش دایکە خۆکۆ من خواهدی بکە. أنا أنا جيش العراض بس موت معني عارف معني بارو لو أنا خسران لو أنا بريم. ئایناکە ئەوەنە کونی ئەوەنە کودەرەیە؟ مقابل صرخة قلتي مقابل شرطي وأنا بدافع. خۆکۆ من خۆکۆ من کیبی کینە کینە کیوا کیری؟ لا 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 خسر. لا خوكا برا مثلا تشرح الشرف خلي خسر. معنی پرا معنی داره زیتونه که زیتونه بابا که پره بابا. خوكا من اكي شوارب خوكا من اكي شوارب شوارب از الاوروبا خوكا من از قربان. چه بگم کدارم مش دوغ پیداست کدارم از بدار غم از بدار غم از نگارم تشتی بگم آی حمینا. خوكا من بعد گیری خوكا من بعد گیری بعد از اینا که تلفن کس بابا کم خوكا من خوكا من اب حالمه والله اب حالمه خوكا من حمله چنا من خوكا من شرف سزل بیناموس خوكا من. ام یادو کی چرا من کی تو می‌بینین دار من روک دکی مداره روک باب کی مداره روک قد کی. خوكا من پرله خسن چوله خسن مثلا مرالتا خوكا من از قربان چه خاک خوابه. rûniştibî, em dema rûniştibîn, em çi xwestim kêf bî, tiştik tu nebî. Tu tiştik tu nebî me kî şîv çêkiro. Xaka min xede pêxember ji wan re nerazî bê, xede pêxember ji wan re şerefsiz in, şerefsiz in, bênamûs in xaka min. Xaka min bigir, xaka min. Xaka min bigire ez sekmekê çûkim. Wela ji we ve dûrim ez gurbetê me. Çi ji dest min tê der xaka min. Bes rêkê kêş min re xeber bide ez newîrim. Wela noka were li min jî ye nizanim. Min li mal da meliv. Heta ez sekmekê çûkim ez ê noka telefon pismam wakim. Temam xema mexe xaka min. Ji te xwe de danka bijîm ez bi tenê xwe me. Ji te xwe de dewarin min. Min ez qirban çavê te bi me digirê. Xelas anê were. Seyê anê xisin şerefsiza. Besî di ber berdin xaka min berdin. Temam.